Salut, Hello, ça va? ça va et vous? Ça va, grave. What? Ouais. والله لا هذا خرجي من حبابك تقربي سحروا لي. What the fuck is this? Ah, what is this? Really? It's not normal. How do we not? How we have this person in this life? نخش ميرويني يا اللي في رواك يا يخبش فيه يدي راكم فهمتوا. اسمه طلع معبد جدد. تي هذا حنطلعوا معاه. هذا يموت عليا. هذا راهوك يحبني. شوفوا هذا يموت عليا. هذا يحبني. واحد صاحبه شباب. هالو Hallo, سلام صبا. هالو was grab. gut bei dir? الحمد لله. was machst du? Walla nix bei dir? Ich bin zu Hauses. Zu Hause bist du? zu Frankfurt Bruder. Bist du in Frankfurt? Ja Mann. Sag Walla. لا حشومة اخ دانسي والله. شايف جبتها فورا. لك نورين بعد زمان. اي والله بعد زمان. والله العظيم لك وحشة. عن جد. شوف لك اياها بصراحة. هاي البنت أنا صرحت فيها كذا مرة. هاي البنت الوحيدة اللي ما أنا فيك على البرنامج. اخ سو. هاي صارت تحكي ألماني. بعرفك على شخص الحراسة تبعي هذا. عصام زلزال هو السكيورتي فبيحرسني لاني انا صرت فنان. فهذا الشخص دائما بس اطلع لبرا بيحرسني وبيكون وراي. يعني هو سندي. هو حراس. حراس. هو ناطور. يعني هو وين ما بروح انا بيلحقني. ايش شغلك ناطور؟ نورين هو يضحك معك، هو يمزح معك. لا ما اضحك معه. يفوت اذا عندك جوال ثاني يفوت يعرف. اسكت خليني اعرفها بنفسي. معك عصام الزلزال ضابط شرطه في المانيا، بالضبط في فرانكفورت. والله ضابط شرطه. استنى دقيقة انا عم بحكي مع الفولور تبعي. ايوه حطي نقطه هنديه. حطي نقطه هنديه. شفت؟ تعلم. شو عم تعملي؟ ليه عم تتمكجي؟ تعلم حط. انا عم اتمكج للجماعة اللي تتفرج فيي، لحبايبي يعني لرفقاتي. ان شاء الله فكرت إلك حبيبي. نورين راسه كبير. يلا بشوف هذاك شعرك انت. بشوف شنو راسي كبير؟ انا راسي حلو والله. عيوني حلوين. راسك كبير انه مو لاي شخص تتمكيجي. انت بشوف هذاك شعرك بتقول انا عندي شعر. شوف هذاك شعرك. طيب فرجيها شعرك لنورين. فرجيها. نخاف من العين. لا معلش راح نصلي على النبي. فرجيها. فرجينا شعرك. دينا انت ماروك. انت؟ انا جزائرية. مرحبا، تحياتي لك من الجزائر. تحياتنا يا اخي. انت من فرانكفورت؟ انا من فرانكفورت. انت من فرانكفورت انت؟ ايه انا من فرانكفورت. انت بتحكي ايش عم تحكي انت وياه؟ موزو خليك على جنب. خليك على جنب. اسكت تفضلي. نورين ايه لا تحكي مع موزو هيك حرام. لا هو مثل شوف والله لك هاي نورين حطام الرافق. موزو هو بيحكي منيح الألمانية ولا ما بيحكي منيح ألمانية أخونا أبو العضلات؟ هذا هذا بيحكي لغة ما بيعرف يحكي غير بيوقف على باب مثلا إذا في ديسكو أو كذا هو واقف على باب الديسكو بس بيحرسه. يعني ما بيعرف يحكي غير لهجة مثلا بس هيك. تعال حكينا لك ألمانية. تعال احكوا ألمانية أنا بشوف فيكم. أوكي was willst du Alter? Was willst du Alter? Ich bin hier geboren. Ich bin in Deutschland geboren. Was willst du von mir? Ich schwöre auf alles, ich bin hier geboren. Also ich bin mit 5 Jahren nach Deutschland gekommen. Du bist mit 20 Jahren nach Deutschland gekommen. Ja, du warst so alt. Ich bin Deutsche, nicht du. Ich habe deutsche Pass. أنا ألماني نوريل. هو لا. Wann bist du gekommen? Ich bin mit 5 Jahren nach Deutschland gekommen. Ich bin Deutsche. Du bist immer noch Marokkaner. Du warst 5. Ja. Und wie alt bist du jetzt? Ich bin jetzt 26 Jahre alt. Sicher? Ja.
لا انا عم بتفرج بس يعني موز عم يحكي اكثر منك، انت احكي شويه احكي. مش هيك يحكي وكي خربق، ما كيحكيش يعني بالمخربق، هو الجراماتيك كل شيء مخربقه. لا, ich schwör auf alles, das ist richtige Grammatik. Was? بس احكي ضميرك احكي ضميرك احكي ضميرك، ما عم خربط. لا احكي انت ليش انت ليش بتقول هو بخربط؟ احكي انت. انا كان اسمع له حتى يكمل، كان اسمع له. بحكي معاه شنو؟ اوكي موزو. Wenn ich was rede, der muss seine Klappe zuhalten. Wenn ich rede, du musst deine Fresse zuhalten. Weil ich bin Deutsche, du bist nicht Deutsche. Ich hab Deutsche, was du nicht. Yalla, da. Was hast du heute gemacht? Was? Ich habe heute Ruhetag. Ich arbeite normalerweise im Restaurant, aber heute habe ich meinen Ruhetag. Deswegen habe ich mein Restaurant zu. Arbeitest du jeden Tag? Bitte? Arbeitest du jeden Tag? Jeden Tag ich arbeite, außer Mittwoch. Wann hast du frei? Mittwoch. Immer? Ja, freilich. Was? Was hast du heute gegessen? Du weißt nicht, was ist... Was hast du heute gegessen? Ich habe heute Spaghetti Bolognese gegessen. Nur antworten, nicht fragen, nur antworten. Also ich frage, du antwortest. Ich frage, du antwortest. فكرني عسكري عندك. Nicht viel reden, habe ich gesagt. Ich frage, du antwortest. Okay, ja. Besser jetzt. Okay. Reicht mit dir. Ja, Mann. Okay. جماعة شكون يحكي مليح الألمانية، هذاك ولا هذاك؟ Okay, frag mal. جايز شكون يحكي مليح الألمانية؟ موزو ولا أبو العضلات؟ لك ليش مين قال لك ما عندي عضلات أنا؟ ما شاء الله عندك. هدول شو هدول نورين؟ ما هو موزو. ايوه فرحون. ها؟ شنو قالوا لك هذا مزيان الألماني؟ حبيبتي نورين ich bin hier أنا اجيت لهون صغير، هو اجى كبير، الصغير بيلقط اللهجة أكثر من الكبير. أكيد. هذا قلت يعني هذا عمره 30-40 سنة، مثل 50 ما بعرف هلا حفت يعني رح يموت بعد شوي. لا أنا صغير لا عمر شوي. طيب فرجينا شعرك. انت شو المحتوى تبعك يا إسام؟ بيمشي بالشارع بس. يا حبيبي شوف البنت سوت انت اسكت، البنت سالت انت اسكت، خليني اجاوب. يلا. نعرفك بنفسي. ها؟ نعرفك بنفسي. ايه بزي. اوكي. قلت لك ان الاسم عصام الزنزال. يعني ضابط شرطة في فرانكفورت. انت ضابط شرطة؟ يا موز خليك على جنب. ضابط شرطة لك انت سكيورتي بتوقف على باب الديسكو، شو شرطي صارت؟ ومال السكيورتي؟ هذه إهانة السكيورتي ها؟ لك مو إهانة، احكي الحقيقة. إخواني السكيورتي. نورين عندك موبايل ثاني؟ عندك موبايل ثاني؟ إخواني السكيورتي باللايف. مزو تعرف شنو؟ أنا رايحة هلا أشوف وأرجع لك. لا شوفي هلا. ارجع لك أنا بشوف، وإذا أنت عم تكذب علي مز بقتلك. أوكي أنا والله العظيم هو سكيورتي بيمشي بالشارع بس. أنا راجعة. رحماني راجعة. با حتى في القول يا رياض. الله على رياض. استنوا. ألوخ هيا تدريب. هنا سوف نتعلم أن أدرب، أن تدربوا. شنو دقيقة ندير لي صوتوريز عشان كبش يطلعوا معايا الناس. هيا نبداو. شوف دقيقة. إيماجيني وزعما نموت هاك. جي بابا يقول لي نوضي اشتاكك كدي قاعدة بدلك إزلي ديدلك أو دلك أو الله أكبر عندي الوك. Wesh pepin de raisin MDR. Comment pepin de raisin gazab. sorry. روحوا نطلعوا مع هذوك الفرنساويين نطبقهم في جولة نخرجوا نستناو ما بين يجوا هذوك الاخرين ما بين يخرج جن ما بين يخرج فوبيا بس كرا ما كاع. C'est une copine à moi, regardez. C'est la fille. Salut, moi je suis une copine à Bobby. Voilà, et ça c'est ma copine. Tu m'as follow.
Hello. Pratique, mais ça Tu fais une oreille. Hein? Tu me veux? T'as dit quoi? Tu me veux quoi, là, en fait? Bah, je veux quoi? C'est pas gentil. T'as vu, il est agressif, hein, le Rafoupet. Moi, je suis grave tranquille, toujours aussi agressive, toujours aussi méchant, en fait. Je suis venue juste me mettre une petite raclée et repartir. Ce Rafoupet. Je ne le Noël, supporte Noël. pas, je ne l'aime pas. J'ai des tapotages, Norel. Vous avez dit 12 000 dans ton live. Mon chéri, tu reçois que 2 roses dans la Allô, journée, tu me ma parles belle, de vous quoi? faites 12 000 dans ton live. Tu reçois 12 000. que 2 roses dans la journée, tu me parles de quoi? Allô, je t'explique, Val. C'est la meuf la plus suivie. C'est-à-dire, elle a 12 000 personnes dans son live, des 36 000. Et elle fait Je m'en fous, j'en ai 43. T'as vu, je t'explique un truc. Roby, t'as vu, je suis la meuf qui a tapé le score dans le monde. J'ai fait un live, j'ai fait 400 000 vues sur mon live, j'ai fait un match officiel et j'ai fait 400 000. Pratiquement. Les mots en comité, s'il vous plaît. Et j'ai fait le plus gros score des meufs. Donc, parle pas Rafou quand tu sais pas. Rafou, tu sais très bien que je t'étais un matin, Je midi, connais soir. pas Norel. Sincèrement, Norel, je te connaissais pas. Tu fais le classement. Les mots s'il vous plaît. T'as dit quoi? Tu fais Vas-y. le quotidien des fois. Ça dépend. Quand j'ai le temps, allez. Pas comme Raf tous les jours, hein. Tapoteur, désolé, ça aurait été fonction. Elle est grave gaie. Frérot, elle a 30 000 personnes sur ses lives. Bon, vas-y, on fait un match de 2, 4, 4, 4, 4, 12, 12. On fait comment? On fait un match en 2-2 ou quoi, Noël On peut jouer en toute amitié aussi. Hein. J'encule Rafoupet. Oui, on fait un match et on Oui, y va. non, on peut pas se mettre ensemble. Parce Si, que on est si vous obligé. me... Si vous Les gars, n'ayez pas peur, Norel, c'est que du tapotage. C'est que du Ta tapotage. gueule, Raphaël, voilà, je vais. Hey! Je vais te parler à ma team, frère. C'est une faute. Ouais, toi. ça mais- tapote archi. Tu viens fort. avec moi, tu me tailles, t'es un ouf, toi. Ah ouais, pardon, frérot, on est en bleu sang, excuse-moi. T'es un ouf, il est avec moi. Eh, les gars, vas-y, montre-les. Tu sais quoi, parle pas avec moi, voilà, je te parle même pas. Je veux bien être en bleu sang, là. Gars, non, parle pas avec moi. Eh, si, je mélangeais les langues. جماعة شوفوا نلعبوا لعبة هاي اسمع شوفوا اسمع بالله فمك خويا على بالك بالله اسمع. Raph, va falloir que t'arrêtes tout ça là. Franchement, t'arrives à la quarantaine, va falloir que tu prennes en maturité là quoi. Ah ouais. Hein. C'est un gamin voilà. Guys, شوفوا طلع السكور طلع السكور طلع السكور طلع السكور طلع السكور. Oh كبسوا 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 les frères. كبسوا كبسوا كبسوا. Cousin, t'as 135 tapotages, la honte frère. Ma soeur, on est 360. Vous êtes 14 000 ou je sais Et pas. alors, tu fais des tapotages tous les jours, tu fais des dons, t'as des trucs dedans tous les jours mon frère. Vous êtes combien dans ton live? Moi c'est des bons, c'est des braves, j'ai une communauté, c'est pas pareil mon chat. Vous êtes C'est pas... Ça c'est que du. Allez, on tape. تاني يجيو الاخرين باش نديرهم نطلعوا لايف مع الاخرين بس كرا ما كاع قافلين لايف. سي كومون سا va plus au déflower. Non, c'est terminé, ça fait. J'ai vieilli, moi, ma grande. Non, Vas-y. ça va encore. Ah ouais. Pourtant je t'ai vu il y a pas longtemps. Ma mère, tu mens. C'était en vrai c'était quand c'était en hiver je crois. Ma mère, tu mens, c'était il y a 2 ans. Tu mens frère, arrête de mentir. C'est quand? Je t'ai vu, je t'avais vu avec Vincent et je t'avais vu il y avait qui? Il n'y avait que Vincent et Mathias. C'est la vérité. C'est quand Vincent il est rentré de Bali. Ah oui, il y avait Vincent, Mathias et toi. Voilà. C'est quand Vincent il est rentré de Bali, il voulait sortir. C'est Ah, normal. je m'en souviens. Il habite à Bali, sinon je vais jamais en toboggan. Je sais pas moi. Les gars, on peut Laisse essayer طلع. de remonter. ليش طلع الدبل كل واحد يبعث حاجة طلع الدبل هاي غير باش نسكتوه. Les gars, venez, on dépasse Laurel, s'il vous plaît, parce qu'elle est là. Elle dit, ouais, t'as pas de communication. Oui, dégage! Pète à foin!
يلا تاع الخرا عيطوا لي دقيقه نعاود نكوبي اللايف ونعاود نرجع نكروا لي عياتي. انت لي زوم للزوم قصرت رجال خو اروح نهضروا هكا عباك نهضر معاك هكا كيما حبيت كل يوم. كيفاش نوال؟ لوفي راسي حرقوهولي نوران بصح جبتيني درتي غنية تاع الغربة. شفت درت لك تهنئه لا الك زعما درتي لي قسطوية. زعما تاع نسيتها غنيها عاودها لي دقيقه. سي كوا ديجا وشي الاغنيه ديجا؟ ايه واعره انت شوفي على اللي فات. اليوم راك تبان تعبان اليوم راك تبان ماكش مليح. راني مبحبح مانيش تعبان. كنت دير كنت تعاود وش بيك يا فوبيا قولنا احكي لنا مشاكلك. ما عنديش مشاكل الله الحمد لله. الحمد لله فرحان في حياتي بزاف زرتو كي تعرفتك. قول الله والله انا اوف لا او ماي جاد. تحياتنا. اسمع فوبيا ماشو ايكوت انا اسمعني قلت لي زعما هضرت لي على هذيك زعما بغيت قلت لي تلعب قلت لك خليني نوجد روحي الجولة بصح الجولة هذه عباك عين لعبوها في حاجة عبالك شنو انا ما نلعبش في باطل هكاك دائما نلعب على حاجة. قلت لك نلعبوا على هذيك انت حبيتي لا اسمع انا على بالي انا نلعب انت بغيت تلعب على ميلورو يا با سوسي انا على بالي انا نلعب. حبيتي تطلعي انا نربحك ندير معك فيتشرينغ شئت او ابيت نخرجوها انا وياك. هذيك بلا ما تربحيني. كاش يلعبها شو كاش يلعبها هذه بلا ما تربحيني صح انا بغيت نلعب على هذه شي الدغوا دياحه باسكو شغل باينه هذه حاجه لازم حاجه لا حاجه ما تقدريش دير حاجه شغل صعيبه شويه باش ديريها. انا لي ميلو غندهم لك بلا ما نلعب مالا. اي ماشي ميلو مالا نطلع لك كيفاش نطلع لك سي كوسا وش هو هاي خم نقول على واه نلعبوا هاي على واش نلعبوا خوتي اسمع على واش نلعبوا قولوا لي ورح الغيس خلوا على طار شنو واحد هبل علاه على 50,000 يورو نورمال فازي ديمون قول لي قال لك 50,000 يورو مريض السيد هذا عم بات له اسمه 50,000 يورو نو 50,000 يورو هو اللي مدها لي انا مشومره انا مسكينه هو اللي عايش في دبي. عندهم دراهم اللي عايشين في دبي صح؟ انت اللي عايش في دبي نو؟ ايه جيب شنو؟ ايفون 15 برو ماكس. نو ايفون 15 برو ماكس هديه بصح واش ديري به ولا عندك؟ لا نتايا ليك انت انا عندي ديجا. اللي يربح يدي عباس. شو عباس صاحبي نعاتولي عطيني كوبا على فواتير طونوبيل مليحه. نجيبك طونوبيل نجيبك كلايو 2 كلايو 2 نجيب لك خو اخي انت زعما انت ما تتكبرش. 10 اسود واش من 10 اسود يمشيو من الحاله واش باك بصح تربحي تقدري تخسري. لا ما تجياحش تلعب حاجه تكون مفيده حاجه تكون مليحه علاش تخمم هكا راك تبان رغيس. ما عندهاش شوف ما يدوموا فيا نطلعك مع واحد نعرفك على واحد من المجاعه غيرنا اللي ناكل يا لطيف حبي نوغيل سلام راكي العزيزه صباح لاباس وانت
صافا الحمد لله. سلام فوبيا، كي راك لذيذ؟ ما تهضرش معايا. شوف انت يا طيح تسب تعاير تحب تلعبها مقود. شفت لك واحد لا فيديو دخلت لك لداخل في عينيك وفي قلبك. تي ان بيبي اي تو في ان رول مقود من نتايا بيبي صغير. راح انت هنا انت تبغلي مال واش فوبيا خويا صغير. راح هنايا راح هنا يطلع فيها مقود وانت ظهرتي بيبي صغير. علاش حبيت طايح؟ واش تقول كم سا مي كاسكو جي دي مال ما بالك. pourquoi tu veux tomber tu dis t'es un bébé je sais pas شويه مجوكاتك نورا. لا قولي لي اسكت. Il a monté avec moi, il m'a insulté, il a dit des ça y est, c'est pas grave, moi je passe à autre chose, on s'en fout. انت كذابك تشكي نورا. لازم نهضر مع الشواكر، هضر مع الزعامه. Mais Norel, je l'ai dit, t'es un bébé, c'est un compliment en fait, c'est pas une insulte, ma belle. ah ok voilà j'ai dit que je savais pas En fait, lui, il m'a insulté, il m'a manqué du respect, et moi là, je lui ai dit, t'es un bébé. C'est un compliment, il n'y a rien de mal dedans, n'est-ce pas? ah ok voilà j'ai cru que j'étais en train de t'embrouiller avec je sais pas voilà moi je comprends pas ça. خلي دقيقه زعما انت تحب طيح زعما انت تحلل شخصيه تاع بنادم كدا باش ما تخايلش بزاف شريكي من الاخر. والله يا العزيز لي فرونسي اللي نهضر بها سي دو لا بسيكولوجي سي دو لا شوف البسيكولوجي تبعك غير طايبات هذوك مامنين بك باللي زعما قاري وكذا وانت مخوت في راسك من الاخر. باسكو انت انسان غير ما مضطرب من الاخر مضطرب. عن بالك يا اش معناتها مضطرب؟ ما انت ماشي ستابل في راسو. Voilà, tu sais Fabien, la personne, il manque du respect à quelqu'un d'autre, معناها هو même, il reflète le manque de confiance en soi-même. Le fait باللي باش تحب الهريسه باسكو انا شاوي حار يحب الحار يحب الحار الهريسه اي حاجه ثانيه يحبها. الناس معناها ما عندوش ثقه في روحه. انت فوبيا عندك عدم الثقه بالنفس، تحب تقلل من قيمه الناس باش تبان. فهمتي؟ دونك روح شوف ان بسيكولوج او ان بسيكياتر pour te consulter mon beau. معليش اسكو قللت من قيمه عباد واحد اخرين ابار انت؟ Oui, elle me tag tout le temps en fait. Parce que quand tu m'as قول لي شكون سمي لي روك ستراك انت روك ستراك لازم يبعثوا لي درامز نقول اساميهم في اللايف. بحثوا لي ومن بعد تقول اسامي بحثوا لي اسد باش يقول نيو واش الدنيا فيها خاوتي عم يقولوا لي نيو شكون نيو؟ Pourquoi Norel te défend pas? Parce qu'en fait Norel elle s'en fout de moi parce que Norel. Non pas du tout moi je comprends pas والله moi je m'en bats les couilles. قالوا لك على محمد Phobus voilà tu me connais moi j'aime pas les histoires et j'aime pas être dans des trucs comme ça donc je m'en bats les couilles voilà et je comprends pas l'histoire. Phobus c'est très bien. بالبلاي ستيشن ونديك اللوكيشن. Bah ça y est là vous arrêtez. هاو دار عليك. لا ما هضرتش عليك راني نغني عليك غنية تاعها قلبتها عليك. ونديك اللوكيشن كاسكو تي في دون اللوكيشن كي تديها؟ لوكيشن تاع الفاكيشن. اسمع راكم جدابلو صح vous embrouillez pour de vrai là. Manipulation phobia. اصبر دقيقة انت جبتي هذا انا نجيب صاحبي ما نقدرش وحدي هكا في Mais t'es un lâche phobia. En fait essaye d'assumer tes pensées. T'es comme le diable. Tu dis les choses. Assume. Dis le truc direct. Arrête قابل. ها؟ واش انت يا تالي فرانكو فما تعرفش العربية؟ ما سمعتش. باش تسلم باسمة. والله ما سمعتش فخير. arrête نورا والله ما سمعت واش قال اقسم بالله. قال لك نديك وين اللوكيشن؟ نديك وين اللوكيشن؟ انا نغني على الغنية نهضر عليك انت ماشي هي. انا شو قدر في نروح نبلع فمي كيفاش نورا نقول لك واحد الكلام يا فوبيا تقعد اضحوكة الموسم. واش فوبس تعرفي هذا تعرف امي تاعك؟ bah oui je le connais mais oui je فوبس je comprends pas. ما تفهموش انا خاوتي شكون اللي نورمال كيفاش كيكون نسقسيك فوبس كي يكون بنادم نورمال واش يقولوا له كيفاش يقولوا له سالب والموجب. انا كي يكون بنادم نورمال سالب ولا موجب؟ فوبيا انت تالمون ما عندكش en fait tellement t'as manque confiance en toi-même. واش يقولوا له خاوتي؟ l'acceptation et la validation des autres. Ça y est arrête de t'embrouiller on s'en fout. avoir une personnalité arrête de. Elle est où l'acceptation, la validation des gens? Accepte toi-même déjà. C'est très important ça en fait. T'es tellement nul et faible, tu cherches des ados, des non, gens. vas-y, Phobus, La validation. Oh là là.
هذا ديدين انا ديدين ديدي خوتي ما نديرلوش ميت فوبيس واش راهو يهضر كاع صح خوتي، شحال لي الشخصيه تاعي 100% واعر فوبيس. انايا عندي مونت كونفيونس، انا مريض، انا انسان بيبي. اسمع روحوا لعبوا ولا تهضروا بزاف كنترولي في وقتي. واش خوتنا صافا واش فوبيا كيفاش زكي مع معايا حبيت نلعب معاك واش معايا ما نعرفهاش. نو غالي انت مع فوبيس وانا مع زكي. حبيت تلعبي مع فوبيا لعبي مع فوبيا. لا نلعب معاه فوبيس. خوتي طبعت زكي يلعب مع فوبيس. ما عطاك بيس البارطاج لا يعز. الله يحفظك الله يدلك خوتي، بارطاج وتكبيس الله يدلو. Parce qu'il était tout petit devant nous, on a écrit sur elle, waouh. واش نورا مسكينة قلت له هذا ديدين. فوبيا يا العطا يا القوات تاع اوبيرا. parles mal فوبيس واش tu casses les couilles frère, tu parles mal والله ما regarde les live واش كاس. انت حمار انت يا اخو اهبط قود دار. حفظ هذا القزان هذا راح سيادك عايش رديك طحان. عندك من ذاك الجهنم هذا يقعد معاك يا اخو. جبته نورال يا اخو، حب يعبر على الاخر تاعو. فوبيا افرق السوق من بعد جايب لي هذا يريح معاك فوبيا تقعد فيا. نورال سي با مونجور لابا اللي في مينا. مدام نورال ما فهمتش انا فشت باللي تو باش بدا يطيح فاش. انا ما فهمتش وما قدرتش نفهم، وانا ما نقدرش نفهم مليح. مي تحت جيني طايحه انا قاعده في اللايف تاع راجل ويقول لك هكا، من بعد فازي من بعد العباد يجيو عندي يقولوا لي هكا فازي سميني. نورال انا ماشي مع وايدين نهضر على واحد الوحده باش زعما هو ماشي واحد ديجا شغل هاكاني نهضر عليه. ما نقدرش نتفاهموا، امبوسيبل نتفاهم انا وياه، امبوسيبل شغل محال. خالصنا الاساس بصح سمع والله زكي تشبه لديدين بيناتنا. صاحبه الانتيم صاحبي يجبد نهار نتشابهوا. انت تدير الراب. انا ما ظنيش هذا خاطيني. انت شو دير؟ كما قالوا صاحبي طبيب. صاحبك طبيب. نورا الحبيبتي فوبيا زكي سلام. يا عاملين صح نورال نلعبوا انا وناديه وانت وزكي بصح وشنو نلعبوا شغل كامل. ما سمعت غير دوك نديرو كيما رغيز انت تغير مني تغير مع كونتري تغير. معليش غير باينه بلي شكون حلوه داكشي حلاوه. نضحك باش تكونوا انت وزكي شويه فور باسكو بزاف فور عليكم نحقركم. ما عنديش بزاف. بدات تلعب هكا. هذا هو جنون العظمه، طلعوا لك شانك دبر راسك. جو انا نعرف يحبوك يضلوا يقولوا لي نورال، نعرف يحبوك يربحوك. هاي هذاك تشوف اللي يحبوني يربحوا. يلا ايوه جو من بعد نكملوا الموضوع. اوكي يلا شنو الموضوع كنت تهضري فيه ناديه؟ واش كنت كنقول لهم بركي انا ملي دخلت انايا في السوشيال ميديا في تيك توك كنت دخلت بركي انا ديجا كان عندي واحد المشكله في حياتي، واحد دابا في حياتي صعيبه بزاف، وباقي ما هضرت في ديك الموضوع. كنت باقي انا كنحس راسي ما نقدرش نهضر في ديك الموضوع. قلت انا قسم بالله كندخل في السوشيال ميديا باش ننسى داكشي اللي كان عندي في حياتي، داكشي اللي وقع لي. وشحال مرات كندخل انايا وما كنزيد المشاكل ولا كنزيد راسي كيتعمر لي، كنقول والله زعما كان بنادم يعرف اللي شنو عندي في قلبي ما يحاولش يزيدني في المشاكل وداكشي، وصافي داكشي اللي كنا كنهضروا. ان شاء الله ربي يجيب الخير ان شاء الله ناديه. ما عندكش مشاكل. كاش اللي يربح لهنا الشيك ورانا كبيسات صح. زوج كيما نورا اللي يربحوك يا زوج كيما نورا اللي يربحوني، لازم 3 ولا 4.
جايز ثريبل جماعة ثريبل. والله غالب جماعة ثريبل سكور الصفر. زيدوا بسم الله بسم الله. كاين احكام نورال كاين احكام كاين احكام. خويا تحكم لا جات تحكمي كاتالونيا ما كاش الرحمه تقولي لي ومنا. لا واخا ان شاء الله ان شاء الله. جو. احكامي كاين لا اكيد عارفوا شنو هو؟ باش راح يتفتح ما راحش يتفتح. بليز جو. هاكون هاني. يلا دبل. ايوه لاحظكم زيدوا لاحظكم زيدوا. وش بوك تريب. اوكي ايوه تريبل ايوه تريبل جو جايز تريبل علي جو جايز في تريبل علي جو. يلا شكور زكي فليكس. يلا زيدوا عيمة تحتاج تريبل جو انت شكور جايز جو بابا. جايز ويش انا فاكيشن اي ضربوا في الراس. كاتالونيا. تحية عليكم تبارك الله عليكم. انا نورمال على بالي لي نخسر. انا حياتي راح خساره يا اخو نورمال. مستر شوكولاته يلا تكبيسة لاحظكم. عندك يلعب ناتشو واقع واش راكم تضربوا فيهم مرطوات يا جايز جو. يلا كبيدات. والله ماهوش بعيد على بالك. مانيش بعيد. سيريو تهضر فيها هاد الهضره. نور الكبيدة يا عمري. اسمع جيب ديدين كلاش معاك في اللايف ما تربحش. muy bien estás muy guapa. جيب ديدين كلاش معاك. Gracias. Tú también, ¿no? تقول لي انا واش نجيب. تراب كي تتخلص لايف مخلط. يعني الحكم نورمال. زكي ضروري. جايز جو بعد اسكت. زكي ديما تو كوالكيلس. ايماجيني لايف ديدين هكا. نو سي برو نورمال. ترانكيل. زكي ليش مانيش نربح نورمالمون انت تربحني. يا نوران عندك اكثر مني عندي 6000 في اللايف واش عندك توباك انا ربحت. توباك مات ربي يرحمه. توباك عالمي. فوق يشرب يهضر فيك. انا على بالي انت نوران كي تعيط قلت نوران كذا ما عندها الارقام قلت ربحني. صح على نوران. نوران راني شامها باللي راح يجحفلوا لها. نوران عندي انا شغل شويه امن تقدر تربح. كيما انا نوران. جو. نوران انا غير ما تكليش عليا. انا غير ما تكليش عليا ما عندي. نتكل عليك انت. Vas-y, go. Eh, voilà, j'ai Zahaf et je vais partir parler avec lui de suite. Voilà, moi, j'aime pas les trucs comme ça, c'est à l'aimerie. Voilà, j'aime pas les trucs comme ça, voilà. صاحبكم يا faut bien. نريقل حاجة برك ونرجع لك، اوكي؟ اوكي جو. نريقلها برك ونرجع. هو بيا مالهم بعد يا حبش يكسبتيني. ما تخافش عن سين دايري ولا ديت كم سا واش. نوران سمحي لي شغل دراري شغل معاك كبرتي له بزاف خيمتو شغل. اسمع نقول لك حاجه فوبيا من الاخر. شوف انا جامي في حياتي دابست مع عبد في اللايف وتاع دومونداني دوك على دوموندي فيها انا ضربتها له من الاخر قلت له اسمع انا قلت له سوقك هذا تاع بدا يعيط عليا وبدا يعرج عليا قلت له اسمع قلت له انا ماشي هذوك الشيء اللي تطلع معاهم في اللايف تقعدوا تطيحوا لبعضاكم وتسبوا بعضاكم ومن بعد زعما بدو يديروا اكسبلور قلت له انا ما احتاج هاد الصوالح هذو قلت له نضربها لك من الاخر قلت له عليك كاستو وجلي نقول لك من الاخر طيحت له من بعد خرجت له من اللايف عاود دومونداني قال لي اي شو نتخن بغلي سمحي لي بصح انا ما طيحتلكش البارح ما طيحتلكش البارح يعني ما طيحتلكش في النهارات كاع زعما كي يطلع فوق باش نطيح لك
شغل على هو بالي واحد جا قال لي قلت له غنيت اسمع الغنية تاعك، غنيت الغنية تاعك وشريت عليه، شريت عليه هو حاب يقلبها زعما بلاني عليك كي سمع الغنية تاعك ما على بالوش بلي راني ندير هكا انا نغني فيها. انا قلت له انا ما هدرش عليا، قلت له مهما كان قلت له ما هدرش عليا. بعثي له جيبه صح جيبه ما نهضرش معاه ما نطيحش. قال لي برك اصبر كاين نشر لك كي ندير لك ايدو تنسي كي تسمع هذه تشوف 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 تشوف. بغا يهضر معاك بلا مشاكل. صح انت يا اخي انت راجل يا اخي لي زون. وي تفضل. خلاص دوك انا كنت نغني في الاغنيه تاعها وين سمعتني نطيح لها عليها. اهضر الصح ما تكذبش اهضر الصح. تري سامبل انت وانا وهي كنا لايف اونصومبل. يا في البارامتر تاع اللايف حاجه اسمها ريديفوزيون تقدروا تعاودوا تفرجوا لو لايف اوكي. انت تو سي تري بيان بلي في تيك توك كيما لا ديرنيير فوا كيما سبيت لي وريبونديت عليك واللايف اكسبلور درتي سينيال باش ما يبانش في تيك توك اون الجيري اوكي. انا درت لك سينيال Là, tu es en train de faire la même chose, ok? Là, Laurel, il y a un truc qui s'appelle rediffusion. Si vous essayez de faire la propagande ou de me diaboliser... بالله غير جا اصبر دقيقه خليها ما يخليكش تهضر ما يخليكش تهضر تفضل ما يخليكش تهضر. تفضل اسمح لي. انا ندير لك سينيال وين ندير لك سينيال كيفاش ندير كيفاش يديروا السينيال. معليش اسمح لي غلطت يا سيدي ندير لك سينيال في الجيري انا راني في ابو ظبي كيفاش ندير لك هذه سينيال في الجيري. داكور العزيز انا غلطت في حقك. اسكو تقدري تروحوا للريديفيزيون نعاودوا الفيديو نعاودوا الريكورد تلقى باللي كنت نغني في الاغنيه تاع نورال وكنت نشر عليك كنت نديك انت اللوكيشن. مي فوبيا سي تالمون تي نول tu assumes même pas tes paroles en fait. Pour la 10e fois tu changes en fait tes paroles. لا نورال نعطيك نبعث لك هذه تربحيني نبعث لك هذه. الراجل il assume ses paroles. لا خو c'est tellement nul. انا نقول لك لا خو ما تواجهش العزيز. Tu assumes pas tes paroles. Il y a quelque chose qui s'appelle rediffusion, ok? Tu as manqué du respect. Tu as utilisé ces paroles et tu as des trucs plus 18 ans. C'est quelque chose de sexuel. Et c'est pour ça que je fais une réaction. Elle fit la conne qui elle comprend rien, c'est pas grave. اسمح لي Arrête de dire je fais la conne parce que voilà je vais vraiment te terminer. Arrête de parler mal. Arrête de parler mal parce que tu veux faire le ah mais faut plus tu veux faire le mec qui parle mal en français, je vais te parler mal en français aussi. Arrête de dire je fais la conne. Pourquoi tu manques de respect? Je suis en train de te parler normal. Pourquoi tu manques de respect? Pourquoi tu dis je fais la conne? Pourquoi tu manques de respect? Tu me dis je fais la conne, je t'es sérieux ou quoi? Mais t'as pas compris qu'est-ce que on parle en français, on parle correctement, wesh. Tu me dis tu fais la conne. Je parle correctement, Norel. Arrête de jouer la victime. Ne me dis pas je fais la conne, frère, c'est une insulte. Arrête de jouer la victime, Norel. Arrête de... Wesh. Norel la victime. Voilà, je reste sage. Moi, j'arrive pas à être hypocrite comme vous, hein, de... خلاص معليش فوبيس نديروا حاجة شابة. فوبيس Vous essayez de me diaboliser, j'ai rien à foutre. بيس rien à foutre. ما نظلم حتى انسان من اللي غلط فيا نخرع عليه. خلاص فوبيس اصبر ما تهضرش. allez maintenant قودوا عليا. شوف نقول لك حاجة اسمح فوبيا دوكا الحفايس هادو كاع دارهم دوك يروح للتيك توك تاعو يدير مونتاج ومن بعد يبيبليه زعما راني كراشيتهم اسمع assumer ma réponse ma réaction. ok pas les victimes parce que vous adorez ما يهدرش في الوجه هكا على بالك في الوجه ما يهدرش هكا الله دير لك مرغيس على بالك خليك من اللايف تاعو ما ندخلوش ما نعرفوش شانو خاوتي ما طلعتلوش شانو انا قلت له ما تهضرش معايا. نورال هو لامي تاع نورال ولا بالي شي والله ملي عدت نطلع مع فوبيا بداو بداو يخربوا يجالو كيما تقولوا انتم يجالو انا ما نقولش لي جانا نقول غيارين الجيريان يقول لي تيك كونت لعبه ما تعرفش العربيه انا عارف العربيه الجيري غيارين يقولوها بالعربيه والله صورته واحد كيما داير خوتي. هذا فوبيس ما يفيد ما يضر. صادير انا اختو ما تهضرش معايا هو حب السيف وكانه هو ما يقدرش ما الطاكسي بتاعوش انا وياه ما يقدرش يتعامل معايا نورمال امبوسيبل.
كي طلع مع الاول نورال بدا يقول لي انت شغل بيبي، حب يجيبها لي شغل، حب يجبدني زعما تعاودي اني داير عليك نظره مليحه بلي انت انسان مليح. فهمتي كيفاش حب يدير مع الاول؟ ما تدبستوش مال على الاول. اي مونغولا هذه ما تسمع ما تشوف ما فهمتش، روح سيب. السلام عليكم. وعليكم السلام. صافا كي راكم بيان؟ والله الحمد لله. ايوب خويا خويا شكون ايوب؟ ها ايوب صاحبي العزيز. واش ايوب صافا؟ والله الا بيان. انت صافا عليك شي مزيان؟ ما يشبهليش ما يشبهليش راك خالتي راقد يا فوبيس خو، وينهم الجيمات؟ خلينا نلعبوا لعبي. اليوم، راه راقد مش يلعب. كنت نتكي انايا، كنت نتكي. اسمع شكون مع شكون. هاي جايز، تكبيس نهار ليت جو. ايوب ناس ملاح، ايوب ناس ملاح، ايوب ناس ملاح، ايوب ناس ملاح، ايوب ناس ملاح. شكون اللي قال ايوب ماشي ناس ملاح؟ كيشوف هاك ايوب وين راك؟ ايوب منين؟ ايوب منين؟ من المغرب اخويا، من المغرب. مغربي على بيها يقولوا لي ناس ملاح، ناس المغرب. الله يعمرها الدار. الله اسمع يحفظك. ايوب، عباك شكون فوبيا اكبر رابر في الجزائر، زعما بزاف معروف. اكبر رابر في السن، في السن. وي 30 على سنه. بالي على بالي. تعرفوا وي فلسطيني فتنا صغار هو الفتنه. نوران مام روكس تراكس رابر لو معايا. مالك انت رابر؟ تقولي ولا طونطونس؟ وي انا راك نشكرك في الجي. رابر. رابر صعيب 6 شهور وتفوت. هيا غني. ابدا هيا دير لنا شي حاجه. دير استرو ولا غير دير لها استرو، دير لها فريستايل، والله ما تندم، والله ما تندم. فريستايل. والله نمروا عليا من بعد. والله ما تنمروا، والله ما تنمروا. دير اروح ندير لكم فري ستايل. يا بوي. دقيقة اصبر. وعندي اندرويد شريته ب 1500 كريدي ثقيل. اصبر دقيقة ندير الفري ستايل. نوران وين دعمكم؟ وينكم؟ كايس الورود جو. وي فوبيا. يا ودي نسيت، راح نقول لك على واش. كسر الباب، طب الباب، كسر الباب. كسر الباب. خدمة لابوليس شغل ارهاب. صاحب رضا تعرفوا ايوب؟ رضا ماشي صاحبي، رضا خويا. والله رضا العزيز يخليكم. امين يا رب. فوبيا حط تليفونك في بلاصه شابه، راك مدير لنا الضوء. حطو فوبيا وكتر الحفاف. علاش مانيش بيها؟ يا خو لازم تحففها وشعرك نبت. فوبيا. اي نوران. اوكي معليش. عاود حط الشابه، عاود حط الشابه. علاه؟ يا ربي يعطيني الصبر في الدنيا هذه، يا ربي. ده غير في المهابل من الاخر. جيجي كوا